همراهه غريب اتو گيو وتائي ولي وٽ گيو. وتائي ولي کي يار ڌنڌو ڪو اهڙي صلاح ڏي ڌنڌو ڪهڙو ڪران. ته وتائي ولي ڪهندي ائين ڪر ته ٻاجهر ۽ گوار کي سودي ڀانڊو ڀري رک هيء ۾ ڪامياب جائيس. هيء گوار ۽ ٻاجهر لي ڀانڊو ڀري جڏهن لاء. مهينو، ٻه مهينا، چار مهينا، 12 مهينا اهو رکي جڏهن ته مٿي ڏڪار آئي گيو. هڪ سال ڏڪار آئي گيو، ٻيجو سال ڏڪار آئي گيو، گوار ۽ ٻاجهر اگهه ڪري ته وڌيڪ ته معنيٰ ڪروڙ پتي ٿئي گيو. مان تان پيو ڳالهائي. پئسو جام وڌي گيو. اهي ني وڙي اي ساڳي همراهه گيو. مور ڪندڙ وتايا ولي ڪو ڌنڌو ڏس ڌنڌو ڪهڙو ڪران. جڏهن ايئر پئسو وڌي گيو تڏهن گيو ڪرڻ وتايا چريا ڪو صلاح ڏي ڪاروبار ڪهڙو ڪران. چوندا وتايا چريا صلاح ڏي ڪاروبار ڪهڙو ڪران. پر وتايا ولي ڪندڙ ائين ڪر گدرا ۽ بصر لي ڀانڊا ڀري ڇڏ. ٻارهين مهينا معنيٰ ڀانڊا ڀري ڇڏ ۽ ڀانڊا ۾ نوڪر رکي ڇڏ، ٻارهين مهينا رکي ٻارهين مهينا تان چوڻ تي جاسي. اهي ڪن ٺيڪ آهي. اهي گدرا ۽ بصر لي رکيندي 12 مهينا جيئن بند ڪريندي جيئن ڀتر اونڊر نو کاڌيندي ريسو نڪريو گيٽ مان ريسو ٻاهر نڪريو گدرا رون بصر ڍپ ٿي گئي. گيٽ جيڪو کوليا اندر ڀيچي نه سگهي. معنيٰ جيڪو ملڪيت تي سڄي تباهه ٿي گئي. بصر نه اڳ ڪهڙو ڪري سڙي گئي بصر ۽ گدرا. تڏهن وري گيو اهي وتائي ولي وٽ گيو. وتائي چيائين وتائي چريا ڪاروبار تي صلاح ڏني گدران رو بصر اي ته صفا معنيٰ سڙي گيا. ڪنهن اڳ ۾ تين مهينا پوء چيو وتائي ولي هيڻا ڪنهن چريا چيو چريا ڏس اهڙو ڏس. دوست نه ڪندي يار ڌنڌو ڪهڙو ڪرون. چوندو ڌنڌو يار ڪهڙو ڪرون جتي ٻج اڳيل خبر ٿي اڳ سيٺ ۾ همارا سيٺ را چار ڇوڪرا آهيون اڄ گهري آئي ڪونهي سيٺ ٻاهر بيٺو هوس هاڻ اهي نه ڪندي يار ائين ڪر. هونء سيٺ تي هاڪي راند ڪر گڏي واري اهي نه رڪيٽ ڪيندا اي رڪيٽ کڻي ڪن هون اهي مٿي اين جا جهليس هاڻ تون اندر جا اي معنيٰ گهر ۾ جيڪو سون چاندي روپيا آيو ڪڍي آء ڪندي ٺيڪ هي اي اڳيو سيٺ ڪرسي تي بيٺو ٿو اي رڪيٽ هو جيڪو اٿو نه هڻڻ وارو اهي جا اين جهلي نه ڪندي خبردار اي نه ڪن جا گهر سڄو ٻهاري اچ اي اندر گيو ايئن ٻو ڪلاڪ هو جهلي بيٺو ته اي اندر گيو، ايئن ڪنهن نه گهر سڄو ٻهاري اچ. اي اندر گيو، جهاڙو پيو ته سڄو گهر صاف ڪري ٻيا ڪلاڪ سن پڇي نڪري آيو. ڪي ڏي خبر ته گهر سڄو ٻهاري رو آيو. جتي پاڙا را ٻجا ٻوهر آيا، تيسين اي ڀڄي ور گيا. معنيٰ ايئن ڪنهن نه گهر ٻهاري اچ، معنيٰ سڄي معنيٰ مال ملڪيت جيڪو سڀ کڻي آ. اي گيو جهاڙو ڀتر کڻي ٻو ڪلاڪ ٻهارو ڪڍي ته جتي پاڙا را ماڻهو آيا ڀڄي ور گيا. دن هي تو رات هوگي معنيٰ ڏينهن اگو هي تو رات ضرور ٿي سگهي. دن هي تو رات هوگي، بادل هي تو بارش هوگي. غم نه ڪرو ميري دوست، زندگي هي ته ملاقات ضرور هوگي.